بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، احوالکارانی برطرفی ءِ معاملہ باز سنگین جیڑھے، بلوچستان پاکستان ءِ سر ءِ تاج اِنت، گوں احوالکاراں ہچ وڑیں زوراکی اوپار کنگ نہ بیت۔ آئی ءَ گوشتگ، اے معاملہ ءِ سرا پیسرا ہم بنجاہی وزیر ءَ گوں گپ کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی دیوان ءَ پوائنٹ آف آرڈر ءِ نیام ءَ جتائیں باسکاں ایمنی، جان سلامتی، انفراسٹرکچر ءِ جیڑہ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ اپوزیشن باسک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، بلوچستان ءَ تھیلیسیمیا ءِ کیس تیزی ءَ گوں گیش بیان اَنت، گوادر ءَ پوریاگرانی سرا ارش اِنت۔ گوادر ءَ گوادر پورٹ اتھارٹی، چابہار فری زون آرگنائزیشن ءِ نیام ءَ ہاسیں اعلی سطح ءِ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ پاکستان ءُ ایران ءِ نیام ءَ بندرگاہ ءَ تجارتی ءُ اقتصادی کمک ءَ نوکیں جہد دیگ ءِ سرا تپاک بیتگ۔ بلوچستان ءِ اسمبلی ءَ زالبولانی جان سلامتی ءِ بابت ءَ مصنوعات، سینیٹری نیپکن ءُ آئی ایدگہ چیزانی سرا گیشیں سیلز ٹیکس ہلاس کنگ ءِ واستہ ہواریں منگ نامہ پیش کنگ بوتگ۔ آ ایوان ءَ منظور ہم کتگ۔ منگ نامہ ءَ گوشت کہ زالبولانی جان سلامتی ءِ جیڑہ ایوکا زالبولانی جیڑہ نہ اِنت، بلکہ انسانی حق ءِ جیڑہ اِنت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ اقلیتی برادری حقانی تحفظ ءِ بابت ءَ منگ نامہ پیش کنگ بیتگ۔ منگ نامہ مولانا ہدایت الرحمان ءَ پیش کتگ۔ منگ نامہ ءَ گوشگ بیتگ کہ بلوچستان کثیر الثقافتی تاریخی طور ءَ اہم صوبہ اِنت، ادا جتائیں اقلیتی برادری گوستگیں بازیں کرناں آباد اَنت، بلے موجودہ دور ءَ اقلیت وانگ ءُ زانگ ءُ چاگردی شعبہ ءِ بازیں جیڑہانی آماچ اَنت۔ کوئٹہ ءَ صوبائی الیکشن کمشنر بلوچستان علی اصغر سیال ءِ سروکی ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ جتائیں ضلع ءَ نوک جوڑ بیوکیں ماڑی ءُ چار دیواری منصوبہ ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دیوان ءَ صوبائی الیکشن کمشنر برجاہیں منصوبہ ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ مرکزی انجمن تاجران بلوچستان ءِ رہشون ءَ گوشتگ، تیوگیں بلوچستان ءَ برجاہیں لاک ڈاؤن ءِ سبب ءَ تاجر برادری جیڑہانی آماچ اَنت۔ عید ءِ کمیں روچ پش کپتگ، لاک ڈاؤن ءِ سبب ءَ تاجر پریشان ءُ تکانسر اَنت۔ حکومت بلوچستان محکمہ اسکول ایجوکیشن صوبہ ءِ درستیں سرکاری ءُ نجی تعلیمی ادارہانی واستہ موسم گرما ءِ تعطیلات ءِ جار جتگ۔ شنگ کتگیں جارک ءِ ردا تعطیلات سال 2026 ءَ بگر 31 جولائی سال 2026 داں باں۔ محکمہ ءِ ردا سمر زون ءِ درستیں تعلیمی ادارہ مقررہ مدت ءِ نیام بند باں۔ سانگھڑ ءِ نزیک میان ءَ 12 سالیں چک ءِ لاش چہ لوگ ءَ چہ در کپتگ۔ بیران بیوکیں چک ءِ پجار اعجاز ولد منٹھار مل ءِ نام ءَ چہ بیتگ۔ ویل ءَ پد دمگ ءِ مردم ءَ تشویش درشان کتگ۔